سلام كبرات تخاتلتي كمي تصنحكم ماتشم اب كل شنخاتكم مجد كتلو ناي ودرو تمنيتنايو بخلو نقرب لكم زلنا مدباتنا حقوسات كتكونوا اناتمننا كم تودرو نعقم نمزناين حبريتا نمتحلافن ان تعرو حجيون نعقم يبكعيو زبلنايو حدي زعبا حيزنا دبخيلناكم علنا قدم جمارنا جن حدراكم لايك شير سابسكرايب بمقبار كتتبابعونان حدشو كبتحكم دما ناي مزخاخر قاچل چركتبولون اناتلابنا سنقنا موراليامو متبعكم اي فلينا نبل نحج دما تاريخ هيوت حدا خابتم اب سمانياتات اب عودي سبورت لعل كبرن زنان زنبرو وري قديم تقرادماي هاجرنا زخونه نفسي هير يمانه تخستن زلو بقعتن زدسس مدبينا حيزنا لكم متينا زلنا كسا فتصامه بصمونا كتكتاتولنا ان عدمكو نابت مدب يسكركم سنايت انحوت ألات إسران كلتن ورح شدشتا شحن تشعات ميتن تيسعن كلتن آب سبورتنياتاتن أفكارتي سبورتن فولي تذكرو اللوا زحزن تذكرو يو اتي زناو تقرادماي بشكلتا يمانة تخستا تولد مدهن حانسابن نموداتن زودق الله علتيا موتنا يمانة بمرخب بوزهان مستسمعه زي حازن اين برن يمانة ابنتاوي كيلا سبورتن ينيرو أبلعلي سبورت زنبرو فقري مداركتي ألبو منبارو أسلطانيو آتو يمان نغاسي قليص أمنيروم نتي تاريخ كا بخمزي قليص أمو كم بعال يمان تخست زأمسلو كابل على كورشا بشكلتا كي وردو هيواتهم زوفيو سبورتنياتات نهاجرنا كوغدلو هنكلو زحزنيو بمبال سميعتهم قليصهم يوم حقيو يمانه كافتا كورشا بشكلتو زلحات إلو كساب زودقن حيلو تتنكيقو بيدال مسكات كساب زسئن تقداديمو ازخا كساب كندي ناي سبورت وني كمزنبرو يملكت قنا انتاي موك خون موت حياليا بوزحات النفكروم سبورتاويان توسيدوم يوم يمانه كاب أبو أتو تخسته تولد مدهنن كابا ديو ويزرو معشوتو كأن أب كباب أسمرا بشحن شعات ميتن حمسان شمونتن توليدو أتو تخسته 4 أوداتن كلت أولدن وليدوم يمانه مبل رابعي توليدو يمانه أب شامناي كفلي تمرت أقواريتو ناب عدي إنات ملالسة جردين أتكلتي كلم أجمره بخامو نويح كسرح تحرم سنحخا بشحن شعاتن ميتن 7 شعاتن عمة مرات مسوي زورو تبلت ستيفانوس قال كيدان أسرو تسفالم شويت إساياس وينتا زايد بانا استبالو ولداتكا فريو شحن شعاتن ميتن 8 كلتن يمانه نزلومي كم كوخوب زصوعلو زلو قددم كم زجمريو زقلت بدقف سدرابيتو بفلايكا متحببار نشتي حوو تمسغن تخسته عزوز منباري زقلت يمانه تخسته نمجمريا غزي بشحن شعاتن ميتن 8 كلتن مسغانتا ابانت خوينو دحرم وددارو كالاي درجه حيزو وصه بدحرزي متبع خا مولعت كن بشكلتان عديكو كودادر جمره اب وشت حد عمد كا اب ناي ماكولوت درجه شامبيون كوينو كوص تراي بدحرزي اوشتي كلت عمتات بقعتن كلتن برؤي مسعبلله مسغانتا دهلا كتصو جمره مستاغانتا انكلو خا اب شحن شعاتن ميتن 84 اب اديس ابابا ابستغبره وددر تساتيفو نيرو انت خونه بسنكي ناي مودق حدقا كاب قددم تعليم يمانه اوشت إيرترا وي اغور افريقا كي تحزره سجر بحري اناتغعزه كي ترفه اب استفلاليا هاجرات تساتيفيو غلكابو مسنتقس اب روسيا نيطوبيا وكيلو اب استساتفو وددر كاب 300 تقدادمتي 10 كوين وصيو شلمات تقبيليو اب جرمن ون اب تماساسال وددر
ካብ 300 ተቀዳደምቲ መበል 21 ደረጃ ሒዙ ወፂኡ ነይሩ። ኣብ ጅቡቲ 3 ግዜ ኣብ ዝገበረ ውድድር ብተኸታታሊ ብምስዓር 3 ዋንጫታት ዓቲሩ ንኤርትራውያን ኩርዓት ኣስኒቕዎም እዩ። ኣብ ኬንያ ኣብ ዝተኻየደ ውድድር እውን ሓሙሻይ ተርታ ሒዙ ብዘርኣዮ ስፖርታዊ ክእለትን እሩም ስፖርታዊ ጥባይን ናይቲ እዋንቲ ኮኸብ ተባሂሉ ከም ዝነበረ እውን ኣይርሳዕን እዩ። ኣብ ጽምብል ናጽነት ናሚብያ ኣብ ዝተገብረ ውድድር ዝነኣድን ዝድነቕን ስፖርታዊ ምትህልላኽ እዩ ካልኣይ ደረጃ ድሕሪ መሓዙ ካብ ብዙሓት ወገናት ዓብ ኣድናቖት ኣትሪፉ እዩ። ድሕሪ ናጽነት ኤርትራ የማነ ተኸስተ ንቕድድም ብሽክለታ ብልዑል ወንን ርእሰ ተኣማንነትን እዩ ቀጺሉ ኣብ ዝተኻየደ ውድድራት ከኣ 2 ግዜ ዋንጫ ክሽለም እንከሎ 1 ግዜ ከኣ ብሽክለታ ከም እተሸለመ እዩ ዝፍለጥ። ኣብ ወርሒ 6 ናይ 1992 ኣብ ሱዳን ተዳልዩ ኣብ ዝነበረ ቅድድም ብሽክለታ ንምስታፍ ከኣ አንቀደ። ተቐዳደምቲ ቀዳም ምሸት ሰዓት 3 ድሕሪ ቀትሪ ብዕለት 20 ወርሒ 6 1992 ካብ ማዕርፎ ነፈርቲ ኣስመራ ተበገሱ። ድሕሪ ናይ 1 ሰዓት በረራ ከኣ ኣብ ካርቱም ኣተዉ። እቲ ውድድር 8 ሃገራት ከሳትፍ መደብ እኳ እንተነበሮ እተን ካልኦት 6 ሃገራት ክርከባ ስለ ዘይከኣላ ኣብ መንጎ ኤርትራን ሱዳንን ተወሲኑ ተረፈ። የማንን ብጾቱን ነቲ ናይ ሱዳን ውድድር ብዓወት ንምዝዛም ኣብ ጊንዳዕ እናተቐመጡ ኣብ ውሽጢ ባፅዕን ካልእ ቦታታትን ሰፊሕ ውድድር ስለ ዘካየዱ ነቲ ኣብ ሱዳን ዝጽበዮም ዝነበረ 8 መዓልቲ ክካየድ ዝተወጠነ ናይ 715 ኪሎ ሜትር ውድድር ንምጭባጥ ተኣማሚኖም እዮም ተበጊሶም። ውድድር ከኣ ኣብ ምድብ ህን እለን ተኸፋፊሉ ተጀመረ። ብወገን ሱዳን 10 ተቐዳደምቲ እዮም ተበጊሶም። ብወገን ኤርትራ ከኣ 7 ተቐዳደምቲ ቀረቡ። ኣብ ምድብ ሀ የማነ ተኸስተ ዝመራሒኦም 4 ተቐዳደምቲ፣ ኣብ ምድብ ለ ከኣ 3 ተቐዳደምቲ ነቐሉ። ሱዳናውያን ከኣ ገና እቲ ውድድር ከይተበገሰ ኩሎም ዘልሓጢሎም በብሓደ ተረፉ። 7 ኤርትራውያን ተቐዳደምቲ ከኣ መሪሖሞም ተወንጨፉ። ኣብ መበል 60 ክሳብ 65 ኪሎ ሜትር ኣከባቢ ዮሴፍ ኣለም ሰገድ ሓሚሙ ተረፈ። እቶም ዝተረፉ 6 ተወዳደርቲ ከኣ ሓደ ንሓደ እናተተኻኽኡ ክሳብ መበል 106 ኪሎ ሜትር በጽሑ። ብድሕሪዚ የማነ ነዝነዚሉ ብሽክለቱ ከኣልያ ኣብ ዘይክእለሉ ደረጃ በጽሐ እሞ ናይ ቅድሚኡ ዝነበረ ተቐዳዳማይ ጎማ ተንኪፉ ናብቲ ካልኣይ ጥርዚ በጺሑ ወደቐ። የማነ ንመወዳእታ ግዜ ይወድቕ ከም ዘሎ ዝገመተ ሰብ ኣይነበረን። ብኡንብኡ ብመኪና ናብ ካምሊን ከይዱ ኣብ ሆስፒታል ኣተወ። ዮናስ እውን ስዒቡ ኣብቲ ሆስፒታል ኣተወ። ዮናስ ረሃፅ ክርህፅ ምጀመረ ክበራበር ጀመረ። የማነ ግን ሓያል ረስኒ ነበሮ። ረሃፅ ፈጺሙ ኣይነበሮን። ንኻርቱም ናብ ዝለዓለ ሕክምና ክኸይድ መኪና ምስ ተዳለወሉ እቲ ናይ ኩሉ ግዜ ሓበን ቅድድም ብሽክለታ ኤርትራ የማነ ተኸስተ ሓንሳብን ንሓዋሩን ካብዚ ዓለም ተፈልየ። እቲ ውድድር ኣብ 3 ደረጃታት ክግበር መደብ እኳ እንተነበረ ብወገን ኤርትራ ተቋረጸ። ኣብቲ ናይ ፈለማ ውድድር ኣብ ሰዓት 42.275 ኪሎ ሜትር እናተጓዕዙ ካብ ቀዳማይ ክሳብ 5ይ ኮይኖም ወፁ። ሰሉስ ውዒሎም ረቡዕ ብፍለይቲ ነፋሪት 3 ሰባት ሬሳ ናይ የማነ ተኸስተ ኣሰንዮም ኣስመራ ኣተዉ። ጠንቅሞት የማነ ብኻልቦ ዲሶለ ዝፍለጥ ኮይኑ ብሰንኪ ኩቱር ጽምኢ ዝስዕብ ሞት እዩ። የማነ ብዙሕ ታሪኻዊ ዓወታት ሓፊዙ ታሪኽ ሰኒዱ ሓሊፉ ኩሉ ግዜ ከኣ ክዝከር ክነብር እዩ። እምበኣር ዝኸበርኩም ተኸታተልቲ መደባት ንሎሚ ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹም ሞይ ነይሩ። በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና። ኣብ ቀጻሊ ብኻልን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንምለሰኩም ፀጽብቑ ንምነየልኩም። ክቡራት ተኸታተልትና ከም ወትሩ ስታፊኹም ኣብ መደብና ዕዙዝ ስለ ዝኾነ ርእይቶ መእረምታን ነቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕመቑ። ከምኡውን ብወገንና ክቐርብ ኣለዎ ትብልዎ መደባት
ሰባት ጆባ ክንብለኩም ወትሩ ቁርባቲና ዘለና ኣብዛ መደብኩም ድማ ክቐርብ ኣለዎ እትብልዎ ኣብነታዊ ሰብ ኣብ ኮመንት ክትጽሕፉልና ኢና ንላቦ ኩልቲ ዝቕጽል መደባትና ኣብ ሰዓት መታን ክበጽሐኩም ከዓ ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ምጽቃትን ሼርን ምባል እጃምኩም እሞ ኣይትረስዑ እናበልና ደጊምና ብምክትታልኩም ኣዚና ኢና ነመስግን ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ ማህርና ዘናግዓን ትዕስቶታት ክሳብ እንራኸብ ሰላም ጥዕናን ራህዋን ንኹልና ሰሰናዩ